ٻیا سئیں کاکا سئیں، ٹھیک ٹھاک رہ ڳئے وے؟ گھر ٻار سارے ٹھیک ٹھاک؟ کیسا رہیا سفر؟ الحمدللہ سئیں، سفر بہترین ریہے۔ کاکا، تیݙا پتر جمشی کیݙے ڳیا؟ او سئیں پیپر ݙیوݨ ڳیا ہویا ہے، آ ویسے تھوڑی دیر تک۔ ابے آکھیا پاس تھی تے آویں، پاس نہ تھیویں میں تیݙا پیو ہی کائنی ہاں۔ اڄ ول ڄلدے کوئی خوشخبری ݙینے ابے کوں۔ کیا حال ہے بشیریا؟ اللہ خدی، تیکوں شرم نہیں آندی؟ پیو کوں میں بشیرا پیا سݙیں۔ تیکوں شرم نہیں آندی؟ اتنے مہمان دی، ایہو کوئی تیکوں ماسٹر پڑھاندے؟ تیں آپ تاں آکھیا پاس نہیں تھیویں میکوں پیو نہ سݙیں، ہیں واسطے تیکوں بشیرا سݙے تے۔ ݙیکھ لعنت، فیل تھی ڳئی۔ ابا چھوڑ پراں، میں دبئی وینداں، پڑھائیں اچ کیا رکھیا ہے؟ جیڑھا تاں نموز ݙکھاوݨا کرݨا، او تاں کر گھدا تیں۔ تیݙا اے شوق ہی مٹھا کر ݙینا میں دبئی والا وی۔ توں تاں ایݙے آ۔ تیݙی شکل ہے دبئی ونڄݨ والی؟ دبئی دا ناں جو گھننا ہے۔ چاچا، او تاں وݙے وݙے میماں ہوندن۔ کتھاں؟ دبئی اچ سوہݨے سوہݨے چھوہریں ہوندن، انگریزݨی ہوندن۔ تیݙی شکل آسی بڑی۔ او تیݙی شکل سوہݨی ہے۔ اے شکل دی کیا ہے؟ شکل دے کجھ کجھ بندے سوہݨے سوہݨے چھوہریں ودے گھدی ودے ہوندن۔ اے دھوڑ شکل، جیڑھی اتھ پٹیا ہے، اتھاں ہی پٹیا ہے۔ کاکا ول کوں کریاں فون کوئی ویزے والے کوں، ایندا پاسپورٹ بݨواؤں، وائیں لان دی کوں بھیجوں اتھائیں۔ جے اتھی ونڄ تے بندہ بݨ ونڄے تے کوئی ڳالھ نہیں، آپاں کوئی 2-4 لکھ روپیہ لا ݙیندے سے۔ ٹھیک ہے سئیں، میں دوست کوں سݙوینا، ول فون کرینا، ول بھیڄینا۔ السلام علیکم سئیں۔ او سئیں، ہک ویزا چاہیدا ہے، ٻال کوں بھیڄݨے دوست نے دبئی۔ جی ہاں، ایمرجنسی چاہیدا ہے سئیں۔ ہاں، ٹھیک ہے۔ مہربانی سئیں، مہربانی۔ السلام علیکم سئیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہیں سئیں، ایہو بندہ ویسی دبئی؟ جی سئیں، جی، جی، آئی۔ اساں نہیں ونڄ سڳدے ہیں۔ او یار، میں شناختی کارڈ تے ݙیہدا پیام بھئی شکل ڈھیر کالی ہے۔ اچھا۔ تاں کر تے پچھدا پیام بھئی ایہو ٻچہ ویسی۔ شکل کیا ہے؟ ٹھیک ہے سئیں، تہاݙی ٹکٹ شکٹ میں لوا ݙتی ہئی۔ جی سر۔ پیسے ہن جیڑھے، او تساں میرے اکاؤنٹ دے وچ ٹرانسفر کر ݙیسو تے اینکوں بھیڄو ول۔ ٹکٹ ایندی شام دی اڄ دی۔ ٹھیک، ٹھیک ہے۔ ول ہݨ اٹھی کر، کوئی دھا شا گھن، کریم مل گھن، کوئی کپڑے شپڑے آپ دے پیک کرا، دھوبی کوں سݙ تے پریس کرا تے بیگ اچ پوا تے تیاری کر ول ہݨ۔ چلو کرینے ہیں ول۔ ساہ تاں تن پھوسیاں نہیں میلیاں تن۔ ساہ تاں اداں ہی پیاں۔ اے کیݙے چمیاں دے نامراد منحوس نہیں تاں۔ کم نہیں تھیندا پیا کوئی۔ هذا شغل الظرفی۔ ظرفی، ظرفی۔ سمجھدے پئے وے نا؟ سمجھدے پئے۔ کم، هذا کم نہیں کیتا تن۔ ݙیکھو کیا تھیندا پئے۔ پھوسیاں میلو هذا تن۔ حاضر سئیں، حاضر۔ هذا۔ میکوں توں میں کفیل نہ آکھ پیو، تک میں مچ ملے سن، تھوڑا سا چھوہریں ہوسن تے پٹولے والی کار تے اتھاں توں میکوں پھوسے ملویندے کھڑے وے۔ هذا تن ہمیں گلاں نکالتے ہو۔ گلاں نکالتے، بس تو عربی ونڄ تو اگر رہ دے، جیڑھا تیرا ملک ہے۔ هذا تن جلدی جلدی پھوسے میل تن۔ پھر میں آندا پیا تن۔ ونڄو، ونڄو۔ عربی۔ ہاں، هذا تن کم کردا پیا تن۔ ہاں، کم کیتی کھڑا۔ ہاں، بھیج دینا، بھیج دینا۔ ہاں، ٹھیک ہے۔ تو کیا تھی ڳیا؟ او، میں تو سچی ادھر ونڄݨا۔ ہاں۔ اوئے، نامراد عربی موبائل بھل۔ عربی نامراد بھلدے تے کچھ ہے کہانی، موبائل کیویں بھل ڳئی؟ چلو۔ ہیلو۔ ہاں ابا، کیا حال چال ہے؟ ہاں، تساں تاں آکھیا تھوڑا تھوڑا مہمان ہوسن، اتھاں دی جو تھارے پھوسا ملوائی کھڑے میرے کنے۔ تساں میرے کوں واپس سݙا، بھاویں پچھوں گھر دے گݙے تھارے ویکھو۔ ہاں۔ چلو، کݙاں ویزا؟ چلو، میں آوے، آوے، ہاں۔ چلو، چلو۔ اوئے بھائی، مینوں ݙاڈھا کم لوائے۔ توں تاں آہدا میں اوت کر مہمان ہوسن، اوت کر میرے کول ڳئیں تے پھوسیاں ملوائے نے تے اٹھاں دے ریڑ ڳئے تے۔ لعنت ہے، میکوں پہلے ہی پتہ ہا تیݙا جیڑھا اتھ چندر ہے، اتھ وی چندر ہے۔